سلامونه قدرمنو لیدونکو هیله د جوړ به یاست دا هم د بامیانو ولایت مربوطه یو بازار چې د خورتو په بازار باندې یادیږي دلته معمولا ټول بازار کې اکثریت فروشات یا خرڅونکي توکي قرت دي نو دوی ورته قرت وایي موږ تاسې قرت بولو نو دا قرت دی د قرتو بازار ده د قرتو دوکانونه دي راځو یو دکاندار ته ورځو چې دا بازار په اړه باندې و بالکل ذاتي خو دغه خبره ده نو دا پوښتنه کوو چې دا بازار ولې په څه نامه یادیږي څنګه بازار ده څه شی دغه ورور ته ورځو السلام علیکم جور بخیر خوب هستی انشالله صحتمند قراری نام خدا فضل خدا شکر تشکر زنده باشی چطور از کاروبار خوب است خب این بازار مربوط کدام ولایت میشه بازار به نام قرغنتوی یاد میشه مربوط بامیان میشه مربوط مرکز بالکل یعنی به نام چی یاد میشه قرغنتو خب چی معنی بازار قرغنه این قرغنه سرسبزی نام خدا خب ما غلط فهمیدم و در چی در معلوماتم ما غلط معلومات دادیم که ما گفتم این بازار قروت است بازار قروت بله دقیقاً اونطور هم است در قرغنه خود سرسبزیه و در مجموع بازار لبنیات است بالکل دکاندار میری کلش لبنیات است خب باز فروشات باز چطور است فروشات مقصد کم است در بازار علتش چیه؟ علتش به خاطر که روزای پنجشنبه و جمعه کار خوب میشه به خاطر که بندمیر میره آره از خاطر روزای هفته مجموع خود هم دوغ هم قروت از کجا میارین از خودتان دارین گاوداری یا مالداری خودتان داری یا خریداری میکنین قروت؟ یه قروت که است نه یه قرودار جمع میکنیم از علاقه جمع میکنیم کسایی که گوسفند گاو زیاد داره بالکل از چکه جور میکنیم و جمع میکنیم میخریم خریداری میکنیم خب چرا چند است سیرش چند است؟ سیرش یعنی قرودا که است قرودا میزید منطقه یا تصفیه شده فقط سیرش 2500 خب یعنی قرودا که است یعنی قرودا از این خودتر یا 2300 خب یه باز چه قدازو فرق داره؟ این فرق میکنه خب قدازو ارد گرد میکنه؟ نه ارد نداره هیچی فقط از لحاظ چکش فرق بالکل خب از کاربارتان راضی هستی نام خدا؟ خدا رو شکر خب شکر څنګه یه بوشکه از چیه؟ یعنی با کلن که هست بوشکه دوغ است میبینی؟ آها نام خدا دورین در طرف مابول بخیر نام خدا خداوند کاروبارتان برکت بده خداوند صحت و عافیت تان جور تیار بده خب شکر مقصد که جور باشه چه رقم همه مردم خارجه که مایا اینجا و قروت میخره؟ بله دقیقا میخره از چیزای وطنی میخره از قیماق میخره ماست میخره خارجه خو مایا نه؟ بالکل خب شکر خداوند در کشور ما شما پیشرفت و ترقی بیاره خداوند مشکل اینجا است که فقط نمی خانوادگی را نمیمونه طرف بندمیر حالا که ما رفته بودیم خامده بود خیلی زیاد و میه فقط یا خیلی وقت صبح میرن یا از طرف شب میرن معمولا از ساعت 8 بجه تا 4 بجه را پس رد میکنه بالکل طرف بندمیر آزاد باشه وقت کاربار خیلی خوب میشه از تمام ولایت میه به خاطر که اینجا با هوای سرد داره بسیار منظره لوکس داره بالکل عجب خدا ده سی تشبین ټول دکانونه دي لبنیاتو دي ټول دکانونه دغه یو رقم شیان خرڅوي په دغو خلکو کې د موږ په هزاره ورونو کې دا ډېر ښه صفت نیت لري بل دغسې نمونه بازار به په ټول افغانستان کې نه وي چې هغه ټول دکانونه یو قسم دکانونه وي یو بازار خو بل هېڅ شی هم نصیب کړي یوازې دغه پر دکان کې مستي ده چکه ده شړومبی ده قرت دي و دغه شیان دي نو ډېره تعجب آوره ده د ما لپاره